بۈگۈن چىسلاغا ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 5-ئاينىڭ 28-كۈنى. يۇقىرىدا كۆرسەتتۇق، بۇ قېتىم پاش قىلىنغان ساقچى ھۆججەتلىرى ئاۋۋال ئېلان قىلىنغان ساقچىلار سانىدانىنىڭ تولۇقلىمىسىدۇر. فرانسىيە دۇنيا گېزىتى مۇ ھۆججەتلەرنى تەكشۈردى. بۇ گېزىت مۇنداق خەۋەر قىلدى: بۇ ھۆججەتلەر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىر مۇسۇلمان گۇرۇپپىلارنىڭ بىخەتەرلىكى توغرىسىدىكى قىلمىشلىرى ھەمدە تەربىيەلەش مەركىزىدە ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بېرىلغان قايتا تەربىيەلەش زۇلۇم خاراكتېرلىك ئىكەنلىكىنى ئاشكارىلاپ بەردى. جۇڭگو ھۆكۈمىتى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا ئالاقىدار ئەيىبلەشلەرنى ئىزچىل ھالدا جۇڭگوغا قارشى كۈچلەر ئويدۇرۇپ چىققان سەپسەتە دەپ ئاتاپ كەلدى. جۇڭگو ھۆكۈمىتى ئاتالمىش جازالاش لاگېرلىرىنى قۇرۇش مەقسىتىنىڭ كۇرسانتلارنىڭ كەسپىي ئىقتىدارىنى يېتىلدۈرۈش ئىكەنلىكىدە چىڭ تۇرۇپ كەلدى. شىنجاڭدا ئىشقا ئورۇنلاشتۇرۇش ۋە نامراتلىقنى تۈگىتىشتە ياردىمى بولىدۇ، دېگەن گېپىدىمۇ چىڭ تۇرۇپ كەلدى. بېيجىڭ يەنە مۇنداق دېدى: بەزى بىخەتەرلىك تەدبىرلىرى ھۆكۈمەتنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قانات يايدۇرۇلغان زورىۋاللىققا قارشى تۇرۇش ۋە رادىكالىستلارنى يوقىتىشنىڭ بىر قىسمىدۇر. شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى، مۇستەملىكە ئۇيغۇرىستان ھۆججەتلىرىنى تەكشۈرۈشكە قاتناشقان مۇخبىرلار گۇرۇپپىلىرى بۇ ئاشكارىلانغان ھۆججەتلەر ئارقىلىق بىر قاتار مەسىلىلەرنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالدىغا تاشلىدى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتچىسى ليۇ ئەپەندى خەلقئارا مۇخبىرلار گۇرۇپپىسىغا بەرگەن جاۋابلىق باياناتىدا مۇنداق كۆرسەتتى: شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئالاقىدار مەسىلىلەر ماھىيەت جەھەتتىن زورىۋاللارنىڭ زورىۋاللىقىغا قارشى تۇرۇش، رادىكالىستلار ۋە بۆلگۈنچىلەرگە قارشى تۇرۇش مەسىلىسىدۇر. ھەرگىزمۇ دىنىي ئېتىقاد ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئەمەس. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بىر قاتار كەسكىن، كۈچلۈك ۋە نەتىجىلىك ھەرىكەتلەرنى قوللاندۇق. دېمەك، بۇ يەردە باستۇردۇق، ئۆلۈم جازاسى بەردۇق، جازا لاگېرىغا سولىدۇق، ئائىلىلەرنى پۈتۈنلەي ۋەيران قىلدۇق دېگەن مەزمۇنلار باياناتچى ليۇ، باش ئەلچىخانىنىڭ باياناتچىسى، بېيجىڭنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتچىسى دېمەكچى، مۇشۇ مەزمۇنلارنى دېمەكچى. بۇ رايوندا ئىناقلىق، مۇقىملىق ئىشقا ئاشۇرۇلدى. يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستان. شۇ يەردە كىشىلەر بىخەتەر، بەختلىك ياشاۋاتىدۇ. دېمەك، ئۇيغۇرلارنى نەزەربەند قىلدۇق، سولىۋەتتۇق، كۆچمەن خىتايلار بىخەتەر ياشاۋاتىدۇ، دەپ يازدى باش ئەلچىخانا باياناتچىسى ليۇ. لېكىن ليۇ ئەپەندى مۇخبىرلار ئۆمەكلىرىنىڭ پاش قىلىنغان شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى توغرىسىدا كونكرېت جاۋاب بەرمىدى. مەسىلەن، مۇخبىرلار بۇنى پاش قىلدى، بۇ توغرىدا سېنىڭ كۆز قارىشىڭ نېمە دەپ سوئال قويۇلدى. بۇنىڭغا باياناتچى ليۇ ئەپەندى جاۋاب بەرمىدى. خىجىل بولغاندۇ پاكىتلار ئالدىدا.